नाजरीन जेह्ड़े इस टाइम दुआ मंगी रहे हैं मोहम्मद अल्ताफ साहब इन्हें इत्थे लंगर ने तमाम किया। अल्लाह पाक ने सेहत फरमाए, अल्लाह पाक ने खुश रखा है। माशाअल्लाह नाज़रीन माशाअल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب अंदर कमरे में भी है बाल्टियां नाज़म अंदर बाल्टियां चाहिए, 2 बाल्टियां लाल पानी चाहिए। लेटा उठे दफ्तर खाने को मसला قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
على سيدنا محمد وعلى سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأحوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات طاهرون بها من جميع السيئات ترفع بها عندك الدرجات نبلغون بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة بعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات وقاضي الحاجات ويقاف المهمات ويدافع البليات ويا حل المشكلات أغثنا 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 يا إلهي إنك على كل شيء قدير بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع حصاله صلوا علیہ وآلہ. اللہ پاک تیری توفیق فضل کرم مہربانی سے تیرے محبوب بندوں کے یا اللہ پاک چاند کی تاریخ ان کے لحاظ سے ان کی برسی ہے. اللہ پاک اپنے فضل و کرم سے جتنا بھی تو نے توفیق عطا فرمائی جو بھی ذکر و فکر جو بھی محفل پاک جتنا بھی پڑھا پڑھایا سنایا جو لنگر خرچ کیا یا اللہ پاک جتنے بھی لوگ اس میں شامل ہوئے یا اللہ سب کو شامل ہونا پڑھنا پڑھانا سننا سنانا بیٹھنا آنا اللہ کی عظیم بارگاہ کے اندر اپنے حبیب و محبوب کے وسیلہ سے مقبول و منظور فرما کر آمین. اللہ مکان کے عظیم عطا فرمائے سبھی طرح سے کو اللہ تعالی کی بارگاہ میں آپ کی نام آپ کی تقدیم دنیا سے تقدیم شہداء صالحین تمام کی صلاح کے لیے کا مدین خصوصی محبوب سبحانی سیرت اللہ جان سمیت یا اللہ کے محبوب کرم مختصر بندے حضور حضور عالم یا اللہ آمین. یا اللہ پاک سبھی کا یہاں مقبول منظور فرما کر سبھی کی زوریوں کو یا اللہ پاک برابر سے قبول فرما آمین. منظور فرما کر سب کے لیے ذریعہ نجات ذریعہ شفا ذریعہ بخشش بنا آمین. اللہ پاک سب کی زندگی کے صغیر کبیرے کا نام معاف فرما آمین. اللہ ان دربار کو فیض ہمیشہ جاری و ساری فرما یا اللہ پاک جس بھی رنگ سے جو حاضر ہوا اللہ سبھی کی دعاؤں کو بھرپور فرما اللہ سبھی کو کے فیضان سے مالا مال فرما بیان کیا ان کی علم عمر میں اضافہ فرما اللہ سب کی آوازوں میں دیش والے پردیش والے سب پریشان ہونے کی آمین. ماشاء اللہ. لا